بسم الله والصلاة والسلام على رسول الله. Assalamu alaikum. Azulfillah, marhaba yassoun. Bonjour et bienvenue sur ma chaîne. Aujourd'hui, on va voir un layer cake Kinder Maxi. راح نشوفوا كيكات بكيندر بالكيندر ماكسي كيكة رائعة. Elle est très très bonne, très légère et facile à réaliser. Je l'ai fait pour l'anniversaire de ma fille. هذه كيكة عيد ميلاد بنتي. نتمنى الوصفة تعجبكم إن شاء الله. ما تنساوش تشتركوا في القناة ماذا ما راكوش مشتركين وما تنساونيش في لي لايك و لي بوس بلو. Donc n'oubliez pas à vous abonner à la chaîne si vous n'êtes pas encore abonné et n'oubliez pas de liker la vidéo. Donc نروحوا إلى المقادير ومرحلة التحضير. هنا عندي رايحة نطلع كريمة. Donc là je vais monter ma crème. Donc je vais monter crème liquide très froide à 30% de matière grasse. Là j'ai 200 grammes. هنا عندي 200 غرام كريمة باردة اللي فيها 30 يعني 30 في الدسم، فيها نسبة عالية يعني من الدسم. دونك ونحطوها في الثلاجة. دونك جي مي لا كريم مونتي او ريفريجيراتور. لا جو في باسي على جينواز. هنا رايحة نحضر يعني الجينواز ولا الكيكة. عندي 4 حبات بيض 4 او، وعندي 150 غرام سكر 150 غرام دو سكر et une petite cuillère à café de l'extrait de vanille. عندي ملعقة صغيرة عطر الفانيلا. رايحة نطلعهم حتى يتضاعف يعني الخليط. Donc je vais les faire monter jusqu'à ce qu'il double de volume. Voilà, le mélange est bien doublé de volume. راهو يعني تضاعف الحجم تاعو. هنا رايحة نغربل الفارينة والكاكاو والخميرة. Là je vais tamiser ma farine. Donc j'ai 200 grammes de farine 200 غرام فرينة، وعندي 20 غرام كاكاو 20 غرام دو كاكاو et un sachet de levure chimique de 10 غرام. هنا عندي كيس خميرة كيميائية 10 غرامات. رايحة نغربل هاد المكونات. نخلي لكم المقادير في صندوق الوصف. Donc je vais vous laisser les ingrédients en barre d'infos. Je tamise ces ingrédients. هنا نقسم الخليط على 3 ونبدا نحط فيه يعني على 3 مراحل بشويه شويه ونخلط غير بالعقل. Donc je partage le mélange de la farine et le cacao et la levure en 3 parties. Donc je mets pas tout à la fois et je mélange délicatement. هنا نخلط غير بالعقل من تحت لفوق. إذا هنا رايحة نزيد المرحلة الثانية. Donc la deuxième partie de ce mélange et je continue toujours à mélanger ونكمل نخلط. هنا بعد ما درت كاع الفرينه ولا الطحين. دونك جي ميت ما فارين لو كاكاو. لا جو باس على لا كريم كو جافي مونتي. هنا الكريمه اللي طلعناها رايحه نزيدها كذلك على مرحلتين. دونك aussi je vais la mettre en 2 fois et on mélange délicatement toujours. نخلطوها غير بالعقل باش ما نطيحوش يعني العجين تاعنا. هنا خديت هذا المول الدائري القطر تاعو 18 سنتيمتر. ان مول دو 18 سنتيمتر دو ديامتر كو جافي شوميزي افيك بابي كويسون. هنا غلفتوه بورق الطي. الفرن تاعي راهو مشعول على 160 درجه. دونك جي الومي مون فور à 160 degrés. là je verse ma pâte dans le moule. نفرغ العجينه تاعي يعني كيكه الجينواز عاديه جدا. فقط انا في مكان الزبده حطيت الكريمه. دونك moi la place du beurre j'ai mis de la crème, c'est moins gras. donc là j'ai mis le gâteau à cuire. هنا حطيت الكيكه تاعي طيب. هنا رايحه نحضر la ganache. donc je vais préparer ganache montée au Kinder Maxi. حنحضرها بالكيندر ماكسي. هنا عندي علبه تاع 220 غرام. Donc j'ai une boîte de Kinder Maxi de 220 ou à 230 grammes. Voilà, j'ai utilisé cette boîte là. Donc استعملت هذه العلبة. رايحة نقسمها. وهنا رايحة نسخن 15 سنتيلتر ولا 150 غرام كريمة يعني الكريمة 30% من الدسم. Donc je vais la réchauffer 15 centilitres. C'est l'équivalent de 150 grammes de crème
à 30% de matière grasse. Donc je l'ai bien réchauffé. Là je vais la verser sur le Kinder Maxi. هنا فرغتها على هذيك الكيندر ماكسي الشوكولاتة حتى نكملها ونخلط. Donc je mélange. Le chocolat va se fondre. نكمل باقي الكريمات. Donc voilà, je verse le reste de la crème chauffée. Je mélange bien. نخلطهم جيدا حتى تذوب الشوكولاتة. هنا عندي كذلك 150 غرام كريمة باردة. هنايا دائما 30 غرام في الدسم. دونك جي 150 غرام دو كريم liquide entière très froide. 150 grammes c'est 15 centilitres. 150 غرام اللي هي 15 centilitres. هنا لازم تكون باردة. Donc là elle est très froide. Donc je la verse et je continue toujours à bien mélanger. Donc là j'ai fini de préparer ma ganache. Elle n'est pas tout à fait finie, mais là, la ganache c'est très important de la préparer la veille. Et le lendemain on va la monter. هنا هاد العملية لازم تحضروها ليلة من قبل وتخلوها في الثلاجة. دونك لا جو في لا فيلمي او كونتاكت. هنا رايحة نغطيها بفيلم غذائي ونحطها في الثلاجة. هاد العملية لابد منها ديروها تحضروها الصباح حتى المساء او تحضروها بالليل. انا حضرتها بالليل. دونك moi je l'ai préparé la veille. Je vais la mettre au frigo. نغطيها مليح ونحطها في الثلاجة. لازم تبرد مليح. هنا كيما راكم تشوفوا الكيك تاعي طاب. دونك لا جينواز الي كويت. جو في لا retourner sur une grille la laisser refroidir. رايحه نقلبها على لا غري ونخليها تبرد تماما. حتى الجينواز حضرتها بالليل. ميم لا جينواز جلي بريباري لا في سي encore meilleur. Voilà, je l'ai démoulé. Je vais enlever le papier cuisson. هنايا راني قلبتها ونحينا هذاك بطبيعة الحال ورق الطهي ولا ورق الزبدة. هكذا ونخليها ليلة كاملة. دائما لي جينواز تاعكم من الأحسن تحضروهم ليلة كاملة. عفوا يعني تخلوها ترتاح ليلة كاملة. هنا رايحين نحضروا كريمة زبدة. دونك لا on va préparer crème au beurre. crème au beurre façon meringue italienne. رايحين نحضروا كريمة زبدة ميرينغ إيطالية. هنا عندي 4 بياض بيض 4 بلون دو et j'ai 200 غرام دو سكر. وعندي 200 غرام سكر. رايحة نضربهم حتى يلحقوا درجة 50. دونك جو لي في مونتي او با ماري جوسكا 50 دوغري. ضربتهم في حمام مريم حتى لحقوا 50 درجة. يعني سخنوا 50 درجة. من بعد نحيتهم من حمام مريم نحيتهم. je les ai enlevés du bain-marie et j'ai continué à battre jusqu'à ce que j'ai eu une meringue de bec. On voit bien qu'il y a un bec d'oiseau. Donc elle est prête. حتى يعني الميرينغ تاعنا تلصق في الضراب وتعطينا هذاك لو باك دوازو. هنا نبدا نضيف الزبده. عندي زبده طريه 200 غرام مقطعه الى قطع. دونك جي 200 غرام دو beurre ramouli que j'ai coupé en petits morceaux. Donc je commence à rajouter à ma meringue. هنا نضيف بشويه شويه حتى نكمل كاع هذيك الزبده. هنا رايحه نضيف ملعقه صغيره فانيلا. دونك جو راجوت une petite cuillère de l'extrait de vanille. وهنا عندي j'ai 100 غرام de pâte à tartiner. 100 غرام هذه يعني شوكولاتة دون. أنا درت هاد الماركة هذه ميلكا. j'ai utilisé cette marque. Elle est très très bonne. Vous pouvez mettre la pâte à tartiner que vous voulez, Nutella ou autre. يعني تستعملوا أي ماركة عندكم. أنا فقط هذه تعجبني عندها ذوق رائع. Elle est très bonne. donc là j'ai mis 100 غرام. هنا حطيت 100 غرام. وهنا حبيت نعرفكم بهذا المنتوج. على كل حال انا عندي يعني نشريه منذ زمن. يعني نستعمله في الكيكات تاع الشوكولاته. دونك جو في
vous présenter, si vous, je sais pas si vous connaissez la fève de tonka. Donc c'est une fève qui a un très très bon goût et une très belle odeur. يعني عندها مذاق رائع وعندها رائحة رائعة. لا فيف دو طونكا تستعمل في الحلويات، كل الحلويات تاع الشوكولاتة، سواء جينواز سواء les ganaches, on utilise la fève de tonka dans tous les gâteaux au chocolat. Si vous êtes intéressé, moi je l'ai acheté au magasin Zodio. أنا شريتها في محل زوديو. إذا هنا بعد ما كملنا بكريمة الزبدة درتها في جيب حلواني وحطيتها في الثلاجة. Donc j'ai fini de fermenter ma crème au beurre, je l'ai mis dans une poche à dos et je l'ai mis au réfrigérateur. Là je passe à la ganache que j'avais préparée la veille. هنا الغناش اللي حضرناها بالليل رايحة فقط نطلعها بالضرب الكهربائي. Donc je vais faire monter ma ganache au Kinder Maxi. Voilà, je vais la monter. Donc elle est bien froide, elle monte rapidement, يعني ما تطولوش بزاف فيها. Il faut pas le faire monter trop. Voilà, elle est prête. Je vais aussi lui mettre un peu de fève de tonka. Croyez-moi, la fève elle est très bonne, elle a une odeur magnifique, عندها رائحة هايلة رائعة والمذاق أروع. إذا هنا رايحة نفرخها في الجبن الحلواني كيما فرغت كريمة الزبدة وخليتها في الثلاجة ترتاح باش تتماسك شوية. Donc là je vais la mettre au réfrigérateur. Là je passe à ma génoise. Donc je vais égaliser le dessus de mon gâteau. نحي هذاك البومبي هذاك اللي يجي طالع باش تجيني الكيكة يعني متساوية. و رايحة نقطع الجينواز تاعي ولا الكيكة تاعي على 3. Donc là je vais découper mon gâteau en 3 parties ou en 3 disques على 3 قطع. يعني تقطعوا على حسب الحجم اللي خرج لكم. انا هنا خرجت لي باش نقطعها فقط 3 قطع. هنا راني قطعت donc j'ai coupé ma génoise en 3 disques. Là j'ai pris un plateau tournant, c'est plus facile. هنايا الصحن اللي يدور. هنا راح ندير شويه كريمه الزبده. Je vais mettre un peu de crème au beurre pour fixer le premier disque de ma génoise باش هكذاك نحط القطعه الاولى تاع الكيكه تاعي باش تحكم فقط. انا كنت حضرت سيرو. j'ai préparé un sirop basique يعني كاس سكر كاس ما وحطيته على النار. voilà je vais mouiller de préférence le mouiller باش يجيكم احسن يعني تشمخوه. اكيد لا جينواز كي تكون مشمخه تجي طريه اكثر. هنا رايحه نحط في الوسط la ganache. Donc je vais mettre au milieu d'abord la ganache au Kinder Maxi et sur les côtés je vais mettre la crème au beurre وعلى الأطراف رايحة نحط كريمة الزبدة. Voilà, je mets la crème au beurre. On met tout le tour. Et là, si vous souhaitez, vous pouvez, pour les plus gourmands, on met des morceaux de Kinder. يعني إذا كان تحبوا يعني تجي فيها ذوق أكثر تحطوا فيها قطع من الكيندر. أنا هنا راني نسقي القطعة الثانية. Donc là, j'ai mis du sirop sur le deuxième disque. Voilà, donc là j'ai mis quelques morceaux de biscuit Nutella. Ou vous pouvez mettre aussi Kinder Maxi. Moi j'avais utilisé tout le paquet, donc il me restait juste un pour la déco. Après tout ça c'est facultatif. يعني هذا يعني اختياري يعني
وهنا نحط القطعة الثانية. Donc là je mets mon deuxième disque de gâteau que j'avais imbibé avec le sirop. Voilà, toujours on met au milieu la ganache et sur le côté la crème au beurre. دائما كيما درنا في القطعة الأولى نحطو في الوسط لا غاناش تاع كيندر ماكسي وفي الأطراف كريمة الزبدة. وهنا نحط القطعة الثالثة والأخيرة. دونك لا جي مي لو تروازيام ديسك توجور امبيبي او سيرو، دائما يعني شربته بالسيرو. ونحط هنا في القطعة الأخيرة نحطو كريمة الزبدة فقط. دونك لو ديرني ديسك اون مي جوست لا كريم او بور. Voilà, là on va égaliser bien لو غاتو. دوك هنايا نخدموه مليح حتى يجينا يعني الشكل تاعو يجي يعني قاع متساوي، يجي شباب. Bien sûr, on va le faire avec une spatule comme celle-ci. نخدموه بهاد لا سباتول يكون احسن. هنا رايحه نديرو في الثلاجه باش كريمه الزبده تتماسك. لا جو في لو ميتر au réfrigérateur pour que le beurre tient bien. هنا رايحه نروحوا للمرحله الاخيره من التزيين. هنايا دونك لا سي لا دوزيام كوش du crème au beurre. Là c'est la partie la plus délicate. Voilà, on va mettre le beurre sur les parois, sur le dessus. اذا هنا رايحه نزيد نعاود نرجعها بعد ما كملت نرجعها للثلاجه. دونك لا جو في لا remettre au réfrigérateur avant de passer à la décoration. من قبل ما نزينوه. اذا هنا رايحه نحضر الغاناش اللي راح نزين به. هنا عندي كريمه، دونك جي كريم ليكيد اونتيير. دونك عندي كريمه كامله الدسم 150 غرام، وعندي 150 غرام شوكولاته سوداء. 150 غرام دو شوكولا نوار et 150 غرام دو crème liquide. 150 غرام crème c'est 15 centilitres. Là j'ai bien j'ai porté la crème à ébullition. هنايا درت الكريمه تاعي غليتها وفرغتها على الشوكولاته تاعي ونذوبها ونحطها في جيب حلواني. après je vais la mettre dans un petit poche à douille comme ça, une petite poche à douille. Et je vais donc le gâteau je l'ai sorti du réfrigérateur. هنا خرجت الكيكه تاعي من الثلاجه et je vais pocher ma ganache noire de manière à réaliser un effet coulant. Voilà. هنا نبدا نحط على الاطراف باش نخلي الشوكولاته هذيك تسيح. et mettre aussi la ganache noire sur le dessus de mon gâteau et on égalise bien le dessus. هنا نخدمها يعني مليح، نغطي كامل السطح. سمحوا لي اذا كانت يعني الفيديو طويل شويه، درته لكم بالتفصيل. يعني الكيكه هذه كانت شويه طويله. désolé si la vidéo elle est un peu longue. voilà, j'ai mis mon gâteau au réfrigérateur. درت الكيكه تاعي في الثلاجه حوالي 10 دقائق باش يعني الشوكولاته تاعي يعني شدت روحها. là on passe à la déco. donc vous décorez le gâteau à votre goût bien sûr. donc là هنا درت يعني un petit pot de pâte à tartiner Nutella, le petit pot de pâte à tartiner, le Kinder Maxi, Kinder Bueno, des Ferrero Rocher noir, blanc, au lait, voilà, des chocolats. هنا زينتها بالشي اللي عندي في البيت. طلعت الكيكه رائعه، نتمنى انها تكون عجبتكم. j'espère que le gâteau vous a plu. هنا حبيت نقطع لكم قطعه. j'ai mis aussi des كيت كات زينتها كذلك بلي كيت كات. يعني كله شوكولاته في شوكولاته. tout est en chocolat mais c'est un régal très très bon. Le gâteau je l'ai préparé en 2 jours bien sûr. j'ai préparé la ginoise et la ganache la veille et j'ai fait le reste le lendemain. شوفوا كيفاش جات من داخل. voilà
تري بون تري ليجي، يعني خفيفة وبنينة. نتمنى ان الوصفة تكون عجبتكم. فوالا، n'oubliez pas de liker la vidéo. Je vous dis à très bientôt, Inch'Allah. Salam alaikum.